بلوچستان university of medical and health science ءُ national university of science and technology Quetta کیمپس ءِ نودربر ءُ فیکلٹی ممبران ءَ کور کمانڈر بلوچستان ءَ چہ گند ءُ نند کتگ۔ کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءَ کوئٹہ ءَ بلوچستان university of medical and health sciences ءُ national university of science and technology Quetta کیمپس ءِ نودربر ءُ فیکلٹی ممبران ءَ گوں سیشن نیام ءَ جتائیں موضوعات ءِ سرا وتی ہیالانی درشانی کتگ۔ کوئٹہ ءَ صدر پاکستان آصف علی زرداری ءِ ذاتی دلچسپی ءُ کوشست ءَ چہ کچھی کینال پروجیکٹ گڈی مراحل ءَ سر بیتگ۔ کچھی کینال 15 نومبر ءَ تونسہ ءَ چہ یل کتگیں 1000 کیوسک آپ بلوچستان ءَ جم بوتگ۔ اے سال نومبر ءَ مزن وزیر پاکستان میاں محمد شہباز شریف ءَ کچھی کینال ءَ آپ ءِ یل کنگ ءِ افتتاح کتگ۔ کچھی کینال پروجیکٹ 499 کلومیٹر دراجیں نہری منصوبہ۔ کوئٹہ ءَ بلوچستان university of information technology, engineering and management sciences ءِ نودربر ءُ یونیورسٹی ءِ سیکیورٹی عملہ ءِ نیام ءَ جنگ ءُ چوپ۔ اے جنگ ءُ چوپ ءِ نیام ءَ نودربر ءُ سیکیورٹی آفیسر ٹپی بوتگاں۔ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ شیشگ دریگ پروشگ بوتگاں۔ پولیس واکدار ءِ ردا بیوٹمز ءِ نودربر گل ءُ یونیورسٹی ءِ سیکیورٹی عملہ ءِ نیام ءَ جنگ ءُ چوپ بیتگ۔ کوئٹہ ءَ صوبائی وزیر ریونیو میر عاصم کے گیلو ءِ سروکی ءَ ڈل سراوان ہاؤس ءَ سر بیتگ۔ پیپلز پارٹی ءِ ایم این اے نوابزادہ میر جمال خان رئیسانی ءَ گوں میر عاصم کے گیلو ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی جاورحال ءُ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ ڈل ءَ نوابزادہ جمال رئیسانی ءَ وائی پی ایف ءِ صوبائی کوآرڈینیٹر مقرر بیگ ءِ مراد بات داتگ۔ کمشنر کوئٹہ ءِ کردار کشی ءِ معاملہ، ایف آئی اے سائبر ونگ ءَ سوشل میڈیا ایکٹیوسٹ با یزید کھروٹی عرف چھوٹی چڑیا مروچی پٹ ءُ پول ءِ واستہ لوٹتگ۔ ایف آئی اے واکدار ءِ ردا با یزید کھروٹی ءِ سرا سوشل میڈیا ءِ وسیلہ ءَ کمشنر کوئٹہ ءِ کردار کشی ءُ بدنام کنگ ءِ بہتامیں۔ سوشل میڈیا ءِ سرا کنٹینٹ ءِ وسیلہ ءَ کمشنر کوئٹہ ءِ کردار کشی ءِ درائیں ثبوت ہستاں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا کلات ءَ -2، زیارت ءُ کلات ءَ -4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوہی دمگاں سہب ءُ شپا موسم سک سارت بیت۔ گوادر ءَ پاک China technical and vocational institute ءِ نودربر ءُ استاداں گوں ہاسیں نشست ءِ اہتمام کنگ بیتگ۔ نشست ءِ نیام ءَ نودربر ءُ فیکلٹی ممبراناں عسکری قیادت ءَ چہ جست پرس کتگ۔ ہاسیں مہماناں پاک چائنا انسٹیٹیوٹ ءِ تعلیمی ہزمت ءِ توسیپ کنان ءَ گوشتگ کہ اے ادارہ دمگی ورناہاں پیشہ ورانہ تربیت ءِ وسیلہ ءَ بااختیار جوڑ کنگ ءَ ہاسیں کرد ادا کنگ ءَ انت۔ میان استمانی منڈی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی بوتگ۔ میان استمانی رسانکدر ءِ ردا برینٹ کروڈ فیوچر 14 سینٹ گیشی ءَ گوں 73.66 ڈالر فی بیرل ءَ سر بیتگ۔ یو ایس ویسٹ ٹیکساس انٹرمیڈیٹ خام تیل ءِ فیوچر نہاد 6 سینٹ گیش بوان ءَ 70.35 ڈالر بوتگ۔ رسانکدر رپورٹ ءِ ردا آیوکیں 15 روچ ءِ واستہ پیٹرول نہاداں 0.81 کلدار فی لیٹر گیشی، چوشکہ ڈیزل نہاداں 3.94 کلدار 1 لیٹر کمی ءِ گمان پدر کنگ بیگ ءَ انت۔ بیپار ءِ ہفتگ ءِ گڈی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ تیزی گندگ بیتگ۔ بیپار ءِ بندات ءَ اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان ریکارڈ بیگ ءَ انت۔ 100 انڈیکس ءَ 472 پوائنٹس ءِ گیشی ریکارڈ، آئی ءَ پد 100 انڈیکس ءَ 114,653 پوائنٹس ءِ سطح ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسر ءَ اسٹاک مارکیٹ ءَ 114,180 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہلگ ءِ گمان اِنت۔ شہر قائد ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ کم ءَ چہ کم درجہ حرارت 11 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔